جاردن ام بردامن وكل دسبيكي ماغوتكو امي ايرو رو بحثا رجبونا عبد الله وجلان ربري زندان كريه بكيكي بكين ايرو ميفان ما عثمان وجلان سياسة مدر وديسان بري عبد الله وجلان ميفان نروجيش بيكو زرتر بحثا ل وي جندي بكي ومالاوان لجندي عمارة للرهاية ام بخيراتنا تتكين روج باش خير بي انه تجي هنا روداوي بريانها سردانا جندي امارا كريه والجل كسن زيكي مالاوا وديسان خلكي جندي اخفيه هناك وينين جندي جرتنا وكده شاشه جرخته ودياره دما كنتو ديمن مالها ودبيني ادفي شاشه ده چه والله جاردن من داليا ما برچاوي ما تي برچاوي ما يعني ملوي داريج دايكون ملوي داري جيانا ما دست فكر يعني مروه کی بپرسی به هر تشتی پی خوش چیه بوی من از دوم جاردن لوا خاکش دایک بوی ببینم و کما کی بیجی لوا دراز جیان بکن اجبوی وی حسه کی هستیاریه کی مزن به مروه را چید که کاتی کو او درنا تیم پیش چاوه من يعني ببي آوي باشا عبد الله وجلان چنێک لەو گوندەمایەوە لەوێ زیاتر حەزی لە چ شتێکی گوند بوو؟ بەرێز و جەلانجی ئاپۆ لوی گوندی ji dayîk bû û mindaliya xwe jî lûyê gundî bû apô bixwe em bêjin yani di bîrûbûçîna gundîtî da ciyana xwe şekil day. Malbatî me malbatekî feqîr bû. Yani harî xwe zor baş nebû. Zor û zehmet îdara xwe dikir. Malbatekî cotkar bû. Elê wî katî da jî tiştê balkêş yani mindalekî taybetî xwe hebûn. Ji mindalê din cewaztir bû. Berê hemû tiştî nedixwast ku komel yani sistemê çi jê redaniyê gor wî jiyan bike îtaatkarî ew ê nebû sistemê nebû yani bi hevldanê xwe dixwast ku ji ev sistemî komel cê redanî derbikeve ji bo wî em bêjin herî zêdetir jî dixwast bi rêka dibistanê ji nav ev jiyanî gund derkeve ev jiyanî teng derkeve û pêşwa biçe katekî aliyê olî da xebatekî xwe hebû Kê handana wî dikir kî palderê wî bû dê xebata wî olî de dibêjin gelek nimêşkirin dayika te yan bavê te yani em bêjin alimê mezin bedû zaman Saîdî Nursi dawiya jiyana xwe li Urfa tewav kir xevin dibîne û dixevine da dibin biçe Urfa ev jî tê Urfa yani şerî Berê Zapû Riha ku em Kurdî Riha dibêjin çend rojeka li wir dime jiyana xwe tewav dike û piştî wî yani komara Tirkiye nedihêlin ku ev mirî jî îstirahet bike cenaze wî bezir dikin û wa li ser xelk bandorekî pir mezin dike zor gewre dike ji bo wî jî hemû xelk yani wek girêdayînekî xwe bedû zaman Saîdî Nursi re çedibe apô jî yek ji wan e wî kargeriyekî dînî li ser wî dibe û bi melê gund ra danûstandinekî xwe taybetiyê bû mele dibû ku tu berdewam bikî tê bi ezmana kevî bi vî avî Elê wî heya dibistana navîn aliyê olî de dewam kir piştî wî bû sosyalîst Pirtûkên Nûrisî jî dixwandin yan jî bi tenê ders dixwandin jiyana Pêxember aleyhisselam Hezretu Muhammed bi taybetî li ser radwastî tê bîra min kitabekî stûr bû jiyana Pêxember ev kitaba wî katî li gel bû yani 10-12 salî bû li ser dixwan rojane li ser wî radibestiye باش بەس تەنیا بە ڕۆژە چوو بۆ مزگەوت و نوێژی لەوێ دەکرد یا شەوانیش دەچوو ڕۆژانی بەردەوام yani carna ew û bavê min li ser
میسین شر دکرن وی دو از زودتر بچم لمیجا قبکیم وی دو از بچم بکیم یا نبامی معاجز دو بود دو جروی تدا لمیجا میجی بدرنگ دکه بل لسروی از دی بیرامک و شر دکرن واتە بەیانیان زوو شەڵە سا لەوێ نوێژێ بله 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 اپو بوی وی از دکانم بیجم که بگوتنه که تبینی زمان که زاروکتی خودشی مندالی خودشی که تیبتی بود باشە وەک هەموو کەسی نەبوو هەم جارە دبێژن یانێ پشت را مرۆڤ بخەبتە دبە سەرۆک یان ئەمبێژ دایک دبێت دبە سەرۆک ئەس دەبێژم سەرۆک دایک دبن ئێلێ دناو ژیانێ ناو خەباتێدا تکانی تایبەتمەندی خۆی سەرۆکاتی خورد بکی پێش بخینی خەباتە ئولیا عەبدوڵڵا و جەلان چەند ساڵان دەست پێ کرد هەیە کەنگی نمێشتگرن چت کرد هەتا چەند ساڵیە بەردەوام بوو سەر چوونا مزگەفتێ yani malbatê me malbatekî mihafazekar e bavê min bi taybetî bi olê xwe ve girêdayê ez bawerim ku yek roj katekî li mêjî xwe jî paşta nehîştiye û jiyanê xwe da erkê xwe îslamî hemû pêk anîne û bandora bav jî bû wî li ser malbatê jî hebû Apo dema ku em bêjin bu heft salî dest bi dibistanê kir aliyekî dibistan dixwand aliyekî jî erkê xwe dînî pêk danîn rojane ne li mal jî diçû li mizgeftê li mêj dikin ev heta çend salî ye waya heya min 5 sal dibistana seretayî 3 sal an 6 sal ciyê navîn yani 11 sala bir rengi berdavam kir. باش O yani haya 18 sali sala heri dumayı la Ankara edini fikri xwar. Kesayeteki İslami derbas bu kesayeteki sosyalist. باشە ئەو زۆر عاشقی ئیمام عەلی بوو ئەو عشقی ئەو بۆ ئەو لە چیەوە سەرچاوی گرتە بوو Yani ba me brastici ev mezhep zede netene peş. Yani Ali Nunereke, Muhammed Nunereke ev diyar niye? Eme babı me nave xwe rahmetli Ömer bu. Nave kurve Abdullah Muhammed Osman ve eme heri küçke ku vefat kir navici Ali bu. Jibo ku İbrahim küçke bu le zor zeki bu. Cidayık bunda birinek pişt serivi hebu. Yani kucareke radyo taze der çubun godar dikir ve kaset dikanı bu düşünüye da dubara bikra ku Kurdici Türkici ne dizani. Yani zor zeki bu boyucu malbatı hemûye jibi haskir. Pişt ku İbrahim vefat kir. Ali jibo bir navi giredayın berdavam kir le gelmeci mezhep niye? Yani cudabuni Alevi ve Sünne ve tişta niye? Hazreti Ali jibo ku yeki zor nahqile biye, mağdur biye. Yani li xwedî derketine ki de çandî malbatê daye. Başa hûn di mal de çend xweş ku birabûn Abdullah û Celan birayê mezin di mal de? Eme bavê min du jinûnîne. Jina yekemîn de yek keç dime. Min dalê xwe dingîşkî diçin. Dayika min re hevsengeriye dike. Dayika min de êdî yekemîn keç e hewa rahmetî bû. Pêrar jiyana xwe ji dest da. Aynîye ev jî duemîne a sêmîn apoyê. Ev jî zanî komela Kurda bi taybetî jî li derdorê Urfa zortir dixwazim bim xwedan mindalê Kur. Ê ku kurê xwe nebe ev malbat bi dumayî hatiye. Katî berê zor caran ji dayîk dibe malbat zor pêxweş dibe û bi tevayî imkaniyetê xwe dixine xizmetê wî. Wî em bêjin de ev imkaniyetê kem de taybetî mezin dikir. باش Bavê min dayika me digot me li ser desta mezin kir. War digotin bele. باشە ئەو کاریگەریانی کە عەبدوڵڵا ئۆجەلان لەسەر خێزانەکەی و لەسەر خوشک و براکانی هەیبوو چی بوو زیاتر چ قسەیەکی لەگەڵ دەکردن ئەو ئامۆژگاریانی کە خوشک و براکانی لەوە وەریان دەگرت چی بوو بۆ چ شتێکانی دەدان Yani berê Öcalan Serok Öcalan hiç katî rojevê xwe wala nebû. Ê rojevê xwe tiştekî dagirta. û yek din jî çi îş dihate pêş
دگو از باشتر بکم و بزودتر تاو بکم yani boy biraz dikanı bejim miroveki taybetmendiye koy heri girin zeka ki kurte hamut tışta zutur tedigiş o aliye dindajı yani hamut tavana xabat dikir ku karil peş vi zutur bidavi bine tava bike bir serkefti apo taybetmendiye koy mendali dajı yabun o her kuçu ev taybetmendiye koy kurttir kir yani valamayne hiç kabul naken ha adın yani xabat jiboyi jiyane yani babur tebet çedik yani bu her girinçi xabatı yani ya xabatı fikriye ya xabatı fizikiye yani ravastan خوشكوبرانوي جيل سروجي ديار بو افضل yani em carna de çun pale el ba me bir desta pale dikin bir tevetici pala heri bizor zahmet pale niska bu عبد الله وجلان باش دوري تذكر ام اوجداد ام دچون دگو برای کی می دوامین محمد ابو دگو ام پاروا ور او ما پاروا و دکر وجوشنده دگو کزو قدم برا بچما تقریبا ام هند نویدا بون اپو خطاو دکرو رد کد چومال yani ام دکان به دو برانبری ما دخبوت ya براستی جی دخبوت یا قای جیانی خوی نورمال داشی پیاوکی کسی گنجکی سرکفتی بویکات. بله. باشە ئەگەر باسی عەبدوڵڵا ئۆجەلان بکەین باز دەکرێت کە دایکت لە ماڵەوە زۆر باڵا دەستتر بووە و ئەویش لە کتێبەکانیدا باسی ئەوە ئاکات ئەگەر کەمێک باسی پەیوەندی نێوان دایکت و هەروەها عەبدوڵڵا ئۆجەلان نیشمان بۆ بکەیت. Yani براستی من از بیجم yani bayıma keseki zeki bu. Yani em bejin carna ku melat dad ya kesek dad çirokek dugut bir tefsilat ve kasete kayıt dikir و دوباره دکر یعنی زکای خوابی مزور خورد بود زکای yapı برای مالبات جبافته کسی که زکی بود لایدن داشتی کسی که آشتی خاص بود یعنی دجیان ادار ندخواست کسی بشه تشته که باب من رحمتی عمر بیدیشیا که نحقیق کسی که بکره روزی خواب ندکر دوگو معویشاندیه دو چوله برنا خواهد خواهد برای که او مقدوریت در باست کرد بوی از بیشین کسایتیه که آشیدی خواست بود جیانه دا ال زکی بود اله دایکا ما او لوازیه بابی ما داده کرد دایکا ما دستلات بود کل گوند کسی که ناقل منداله بی بکرنا بی برخوادان دکر شر دکر هيا يعني باراستنا كي خرد مال باشا دماغ هون شونا تشي شونا سوريا شونا لبنان قد توي بحثا ويك تكير أي بحثا مال دكير بحثا جند دكير بحثا شد كير تبي رواري وبير تخسن يعني برز أبو كذا كي جرداي رابردي خابو يعني كو يك ناف تشي ديت بخرده حمود تشيد برسيا هيا كو أم بيجن أم بمتربا ردوين جاونده ان جاوندي منطقه چدكنا چناكن ساغن نساغن اوجي دپرسيا يعني زور به بيرانين خاي در دور خوا گره دايبو او كمروك جوي نافچي ديت ام بيجن بساعتا بير رودنشت و بير يعني چدي كيموي كيچوي بچاويته جيان کرن جبو دیگه کومنداری خالی در باس بود دپرسیه یعنی علاقه که خواهی تمامیه باشه اگر لوری مادی و باسی بکنه و کات که ولی دروبین هیچ کات دعوت لیکرده بو کپاره بو مال باتا که بنیره بو خوشکو براکانی بنیره چون که دگوتره که او کات پکه دولمند بون یا خود بتایبت بو دایکو باوکی پاره بنیره تا از زنم که با ام بیشن 10 سال را برده ده پیش که کردستان آزاد نبود هیز هری دولمند پکه بود yani halk ki zor yardımcı PKK radikal o PKK parayı zor bu. Divi katida careke embejin komek Müslüman perver Bakur Kurdistan atı bu az vi katil zale bu. Jmin daxwazi kirin go dayka ve naxwaşa go bibin tedavi bikin bibin Avrupa bibin doktor. Em go pejniyari ve dicede
مقول ليش مرة ما بيجم بوي كو از ند كانم شخازي دتر بيجم و بكم هون كوچونه شامه وی داخوازی خواه و پیشنیاری خواه برای زاپور را بکن وانج برای زاپور را پیشنیاری کرو گوتو دایکر نخواهش ببه دکتر اروپا آپو گوتو اگر کو امکانیتی خواه نبرای امکانیتی خواه بچن از نکانم لسر امکانیتی شورش وان بشین ما اروپا یعنی از وی دستلاتی دخواه دا نابینم یعنی از باش دزانم که yani bu tedaviye dayka mecir regah neda ku em bejin mesrafek bekirin. باشا نو كي بحسواكي تكرين كو مالاوا لقندي عمارة ببنا مزخانة هون القلوة كنا كو بمزخانة وخلق سردانة ويبكن Yani seruka bu hizmeteki koy mezne ez dikanim bejim ku çendi evroj heneki partiyavi kem kurtiye xojebin لا أبو خدمتي خا جبوي كرد بيس سنورة خدمتك جبرية جبوي كو أو خدمت برداوم به بيوستي هي كو جالك جالكي بيكرن من جاركي هم بيجن باريس قوات طلباني دي من بيجنياريك جبوي كر مغو مام جلال سروكي كردو سروكي جبرية جبوي برداوم يا مام جلال بوي كور راستي وي خدمتي كرد دا برداوم بن پیوسته انستیتیک به آوا کردن. ای سروکی موسا وقت مکتبه که بیرو بوچون ناو کرده پیش خستنه پیوسته کو بین جیان کردن به گلک رنگا مالاوی به مزاخانه ده جهده نه وی همو سروکی کرد پیوسته موسا به گرتن دست. آلیه دنده بناوی وانم بیجن وقت انستیتی وقت زانکو به درست کردن کاری که ده جهده سروی اساسی از ده بیجم مالا کو آپو جیان خطه دا در باز کری ببه مزاخانه باشه به تیبتی جیم بیجن دوی کاتی دا دما کو گندلی به سنر پیش کتیه یعنی جیان سروکه که ده خدمتی گل دا پیوسته به چاوی به جبوی وی او مال ببه مزاخانه باشتره یعنی دوی میناکه کو پیوسته هیچ سروکه که کرد پیشتر خدمتی گل بکه خدمتی خانه که او بوی میناکه که او به اگر کو ببه مزاخانه خلق جیان بکه و وی جیانی بناسه از دمه دستکفتین لقزنجی گله باشا گلک سپاس برس عثمان و جلان برای عبدالله و جلان سواز کمیوانی نوروش بی تو بخیر گلک سپاس سواز بتو بله دچینە لای هاوکارانمان لە رادیۆ کورتێکی هەواڵەکانتان پێشکەش دەکەن دواتر ئێمە لەگەڵتان بەردەوامی